أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. शब बारात की खूबसूरत दुआ। अल्लाहुम्मा इन्नी अऊज़ु बिरज़ाक मिन सख़तिक व बिमुआफ़ातिक मिन अक़ूबतिक व अऊज़ु बिक मिनक ला उहसी ثناء عليك أنت كما أثنيت على نفسك اللهم إني أعوذ برضاك من سخطك وبمعافاتك من عقوبتك وأعوذ بك منك لا أحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك